كسر شو؟ على كان سشر؟ شيء شو ولا؟ 85. بالکل ٹھنڈا موسم الگ ملٹی سنگے چلے ملٹی وکھ ملٹی نشتا کنا تری نن 85 ایٹم ملٹی نشتا سادہ سادہ شہاب ملٹی وکھ لروڑے الگ سنگے چلے بول انجوائے کوے آپ کا دل سے شکریہ ادا كم كلاس تزوي؟ كم كلاس تزوي؟ كم كلاس تزوي؟ M26 عطيف كم زي عطيف هذا هو كيف